السلام عليڪم ناظرين اي ٽي وي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي هڪ خبر اوهان سان اهم شيئر ڪندا هلون ته. شهيد فقير محمد امين مڱريو ۾ فقير احمد مڱريو جي گهر تي فقير امين جي پٽن غلام قادر مڱريو، غلام حيدر مڱريو ۽ غني مڱريو پوليس نيو ڇور ٿاڻي جي S H O Sultan Kerio ۽ ان جي نفرين سان گڏجي فقير احمد مڱريو جي گهر تي چڙهائي ڪري عورتن ۽ ٻارن تي تشدد ڪري پنج ماڻهن کي کنڀي کڻي ويا ۽ انهن سان گڏوگڏ ٽي موٽر سائيڪليون به کڻي ويا. وجه اها هئي ته اسان جي گهر جي برابر انهن وڏيرن جي پٽن کي اسان ڪرڪيٽ کيڏڻ جي منع ڪئي. ڊي ايس پي عمرڪوٽ به انهيء واردات ۾ شامل هيو. فقير امين مڱريو ۽ فقير احمد مڱريو ٻنهين پاڻ ۾ رشتيدار هيا ۽ حر جماعت فورس ۾ مجاهد هيا. افسوس ڪٿي فقير امين مڱريو ۽ حر مجاهد فورس جو سپهه سالار ۽ ڪٿي ان جا پٽ جن فقير امين مڱريو جي ڀاء جهڙي دوست فقير احمد مڱريو جي نياڻين سان پوليس جي هٿان تشدد ڪرايو. اسان I G Sindh ۽ S P Umerkot کي اپيل ٿا ڪريون واقعي جي جاچ ڪرائي اسان کي انصاف ڏياريو وڃي نه ته ٻي.